Мы уже слышали, как вы говорите по-русски. Пробка. Привет, как ваши дела? Воу. Здравствуйте, это Лорен Арабия и я, Анастасия Гончарова. И сегодня у нас в гостях кинозвезда, актриса Хария Абулабин. Здравствуйте, Хария. أهلا وسهلا. Hello, Хария. الحمد لله. كيف حالك? I'm good, Anastasia. Очень приятно, когда тебя называют по имени. Рада вас видеть. Вчера мы с вами виделись на потрясающем мероприятии на королевских скачках. Это было здорово. Честно скажу, мы с командой были просто в восторге от такого количества красивых людей, от самой атмосферы, торжественной. Было действительно здорово. И на вас был потрясающий наряд, так со вкусом, красиво сделано. Расскажите, во-первых, кто автор этого платья, этого аксессуара сзади, такой был как круг, да, и украшения, все в целом. Стилист работал, сами выбирали, как вообще, и почему именно такой цвет вы для себя выбрали? مسابقة كأس السعودية مرة حدث مهم بالنسبة لنا عندنا إحنا كسعوديين بما أنه يعني تعتبر أكبر جائزة في العالم في أي مسابقة وإحنا يعني أو أنا كخيرية يعني أكون مرة حريصة أن أنا أحضر كأس السعودية كل سنة وهذه ثاني سنة لي على التوالي. الإطلالة حقتي كانت مستوحاة من روح المدينة المنورة والنقوش اللي كانت موجودة في الفستان وفي الظهرية حقتي هي مستوحاة من أسقف النقوش الموجودة في أسقف المسجد النبوي في المدينة المنورة وكان لونها أخضر لأن هي مستوحاة برضو من القبة الخضراء وكان من تصميم المصممتين السعوديتين آلاء وهالة وطبعا كان في ستايلست يعني صديقي نجاد هو اللي كان عامل الستايلينج من وإلى المجوهرات كمان يعني كانت برضو من براند سعودي الهيلز يعني إطلالتي كانت سعودية 100% وإحنا يعني في السعودية نحب نبرز ثقافتنا في هذا الحدث لأنه طبعاً يوافق يوم التأسيس اللي هو التاريخ اللي تأسست فيه الدولة السعودية الأولى فنحب دائما نلبس الأشياء اللي تعبر عن موروثنا الثقافي فتلاقي كل البنات أو الإنفلونسرز يحضروا بلبس من ثقافات مختلفة في المملكة العربية السعودية زمان. Действительно, образ потрясающий, зеленый цвет вам идет, плюс это еще и элемент национальной культуры. Словом, мы в восторге были. Первое, кого мы заметили и на кого мы обратили внимание, это, конечно, вы. Восторг. Если бы вас спросили, кто такая Хария Абулабин, как бы вы себя описали? خيرية أبولبن يعني أشوفها شخص طموح بشكل عام وتحب التمثيل. كانت في البداية يعني ما هي متأكدة إن هي ممكن تكون ممثلة يعني شاطرة والحمد لله جاني الدعم من الناس اللي حولي وكانوا بيقولوا لي يعني إنه أنت عندك هذه الموهبة وعندك هذه الملكة فالحمد لله يعني صار طموحي في التمثيل وصرت كمان أحب إن أنا أقدم أدوار مختلفة أكثر فيها تنوع تشبه البنات وتشبه الناس فأقدر أقول إنها هي ممثلة طموحة. Поддержка, она вообще, в принципе, нужна в любой ситуации, особенно в таких непростых моментах, да, когда мы растем, когда у нас какая-то трансформация происходит. Кстати, про поддержку. Кто поддержал больше всего? في الحقيقة في بداياتي كان أول الداعمين لي كان أهلي تحديداً ماما الله يحفظها لي إنها سمحت لي إن أنا أمثل في عمر صغير كان عمري يعني تقريباً 19 سنة وفي الوقت اللي أنا مثلت فيه التمثيل ما كان مهنة جدية في مجتمعنا وهذا الشيء صراحة أضاف لي الكثير في مسيرتي إنه أنا بديت في عمر صغير فبالتالي صار عندي خبرة أكثر فبالتالي يعني بعد ما صار في ثورة فنية عندنا في المملكة العربية السعودية قدرت إن أنا أمارس هذه الخبرة وأقدر إن أنا أمثل أدوار مختلفة الصراحة فأقدر أقول وبكل فخر إنه أهلي كانوا الداعمين لي في بداياتي. Прекрасно, вы счастливый человек. Вот давайте немножко про культурную революцию. Я знаю, что в королевстве Саудовской Аравии происходят действительно перемены глобальные, серьезные. Как они отражаются на женщинах?
طبعا المرأة السعودية من قبل عندها طموح، عندها ثقافة، وعندها جمال، وعندها أشياء كثير صراحة تقدمها للمجتمع. بدعم سمو سيدي الأمير محمد بن سلمان أعطانا الفرصة أنه العالم يشوفوا إبداعات المرأة السعودية، وأنا فخورة جدا أنه أكون مؤثرة جدا في عالم السينما وعالم التمثيل وعالم التلفزيون والفن بشكل عام. وأحب كمان أن أنا أكون جزء من هذه الثورة، وأحب أن أنا أكون جزء مؤثر إيجابي في بلدي. وكمان مرة حريصة جدا أنه لما أجي أقدم دور أو أقدم شخصية أنه العالم كله يشوفها، والعالم كله يشوف قصصنا السعودية، يشوف ثقافتنا، يشوف لهجتنا، يشوف قصصنا المختلفة عن العالم. بحكم يعني الثقافة وبحكم أنه إحنا يعني نعتبر شبه قارة، فكل منطقة عندنا في السعودية فيها ثقافة مختلفة وفيها قصص. حتى اللهجة عندنا في السعودية كل منطقة لها لهجة مختلفة، وهذا يعني أحس من الأشياء اللي يميزنا إحنا في السعودية، وجدا فخورة يعني كوني بنت هذا البلد. وإن شاء الله بإذن الله دائما أقول كل الثورة والانفتاح اللي الناس متفاجئين فيه بالسعودية هذه فقط البداية، وإن شاء الله الجاي أقوى وأجمل. Вообще, я просто представляю, какое количество сейчас талантливых людей начнут воплощать, быть может, более смелые мечты, свои желания, да, сколько талантов, сколько нераскрытых потенциалов наконец-то засияют, да, в том числе и в кинематографе. Кстати, такой вопрос, а как вообще пришла мысль стать актрисой? Вот с чего все началось и в каком возрасте? الصراحة من وأنا صغيرة دائما كنت أروح بيت أهلي، يعني بيت جدي جدتي، وكانوا يجلسوا يتفرجوا على مسلسلات أفلام، فأنا نشأت وأنا أتفرج مسلسلات أفلام مصرية عربية أجنبية. فبعدين كنت جالسة أتفرج على فيلم لميريل ستريب اسمه The Devil Wears Prada، ومرة عجبني دورها. بعدين بعدها بسنة أو سنتين نزلت فيلم اسمه جولي أند جوليا، وكانت بتلعب كاركتر مرة مختلف. وقتها أنا أول مرة أشوف ممثلة في دورين مختلفة تماماً. وقتها استوعبت إنه واو، الممثل يقدر يكون أي أحد، يقدر يكون شخصية من الماضي في الحاضر، شخصية خيالية، شخصية في الفضاء، شخصية في المستقبل، شخص فقير، شخص غني. فهذه الفكرة مرة عجبتني، ومن وقتها حبيت التمثيل وقررت إن أنا أكون ممثلة. ولما صار عمري مثلا 18 كده 19 اتخرجت يعني من المدرسة، قلت أبغى أصير ممثلة. حاولت إن أنا أدور فرص وأوديشنز، تجارب أداء، والحمد لله يعني توفقت في هذا الشيء. ووقتها سويت أول مسلسل لي في 2013، كان وقتها على اليوتيوب. وقتها كان شيء مرة بسيط، وهذه وقتها كانت أول تجربة لي يعني، وأول ظهور لي كان في مسلسل تكي على اليوتيوب، والآن موجود على منصة نتفليكس. فأنا فخورة مرة بهذه التجربة يعني، وإني بدأت من هناك. Здорово. Получается, что Мэрил Стрип, великая голливудская актриса, на вас повлияла. А вы хотели бы с ней встретиться? أكيد أكيد، من الشخصيات اللي أثرت فيني وأنا صغيرة، وأثرت كمان في مسيرتي، وحابة كمان أن أنا أتبع طريقتها في التمثيل، إن هي كل شخصية مختلفة. فأكيد أحب أقابل ميريل ستريب وكمان فيولا ديفيس. Это, кстати, одна из моих любимых актрис, если что. Но у меня немножко другие предпочтения. Вам нравится «Дьявол носит Прада», классный фильм, но это больше как легкая мелодрама, комедия. А мне нравится «Выбор Софи». И есть фильм «Смерти к лицу» с Брюсом Уиллисом. أقول لك شيء، أتوقع هي ترشحت وأخذت أوسكار على هذا الفيلم، وسمعت أصداء مرة كثيرة من هذا الفيلم، وأتوقع أن هي تعلمت لغة جديدة. بس أنا للأسف لسه ما شفته، بس 100% لازم أشوفه، لأنه كثير قالوا أنه أدائها كان مبهر. وأتوقع أنها أخذت أوسكار وتعلمت اللغة الهولندية أو البوليش لانجويج، تعلمتها عشان في هذا الفيلم، وأتقنتها بشكل مو عادي، لدرجة أن ناس كثير يفكروها أنها ما هي أمريكية. فلازم أشوف هذا الفيلم إن شاء الله. По какому принципу вы выбираете роли? Вы выбираете сердцем, вы выбираете, вам советуют, может быть, у вас команда есть, которая решает это, вы вместе собираетесь и говорите, ну, вот это точно надо попробовать. По какому принципу это происходит? دائما في العروض اللي تجيني سواء كانت أفلام أو مسلسلات، أكون مرة حريصة أن أنا أختار شخصية تشبه البنات. وحتى لما مثلا يجيني السكريبت أو أقرأ القصة، أحاول قد ما أقدر إنه أنا لما أجي أدي الدور أخليه يشبه البنات، بحيث إنه لما البنات أو المرأة بشكل عام تشوفني في الفيلم أو في المسلسل تقول إيوة أعرف واحدة كذا، هذه البنت تشبهنا، هذه القصة صارت لي، هذه القصة صارت لصاحبتي.
ما تتخيلي قد إيش لما يجوني مثلا البنات إنه الدور اللي سويتيه في الفيلم الفلاني أو الدور اللي سويتيه في المسلسل الفلاني كان مرة حلو. أعرف واحدة صار لها شيء زي كذا، ذكرتيني ببنت خالتي، ذكرتيني ببنت عمي. مرة انبسط يعني. وأكون حريصة كمان إنه التنوع، مرة حريصة في تنوع أدواري، يعني ما أحب إنه كل دور يكون نفس الشيء. ما عندي مشكلة إنه شكلي ما يكون حلو قد ما أكون حريصة إنه شكلي يكون حقيقي. يعني مثلا في فيلم From the Ashes جرس إنذار، ما كان شكلي أجمل شيء بس كان حقيقي، لدرجة إنه كثير بنات يجوني يقولوا لي خيرية مو عادي قد إيش مرة كنت تشبهي الأبلات اللي كانوا يدرسون في المدرسة. يعني من أجمل التعليقات اللي كانت تجيني، يقولوا لي أسلوبك، طريقتك، مشيك، ملابسك مرة تذكرنا بأيام المدرسة والمدرسات الكريهات اللي كانوا يعني يدرسونا وإحنا صغار يعني في الابتدائي أو المتوسط. فهذا النوع من التعليقات مرة أحبه. وحريصة كمان في الأدوار الجاية إن شاء الله اللي أختارها إني أمثل شرائح مختلفة من المجتمع. Ну, кстати, вот этот фильм «Из пепла» мы смотрели командой на Netflix. На нас это произвело впечатление, классно сыграно. Тяжело было это играть? Она ведь действительно, в общем-то, нестандартная роль. То есть это роль не классическая красавица, а совершенно иная история. Тяжело было или нет? Как вы это сделали? Как вы вживались в этот образ? صراحة شخصية أبلة عفاف اللي مثلتها في فيلم جرس إنذار كانت من أصعب الشخصيات اللي أديتها، بحكم إنه القصة الفيلم مبنية على قصة حقيقية، والمدرسة اللي صار فيها الحريق هي مدرستي اللي درست فيها الابتدائي والمتوسط. وفريق الآرت لما جو يبنوا المدرسة اللي حنصور فيها أخذوا صور من المدرسة حقتي. ما كانت هي المرجع الأساسي بس كانت أحد المراجع يعني. فلما بنوا المدرسة شوية تشبه لمدرستي حقت الطفولة. فلما دخلت لوكيشن التصوير كانت تشبه يعني تفاصيل كثيرة، الأعمدة، اللوح التذكيرية أو اللوح التعليمية يعني. فاستذكرت أشياء كثيرة من طفولتي، المدرسة، خصوصاً إنه المعلمة اللي أنا لعبت دورها يعني رحمة الله عليها، يعني أنا كنت قاعدة أمثل كل المعلمات اللي ضحوا بحياتهم لأجل طالباتهم في هذاك الفيلم. فما كان سهل صراحة بالنسبة لي إني ألعب هذا الدور. ما كان سهل حتى وإحنا نصوره، لأنه كان وقت التصوير كان في حريق حقيقي. أغلب الحريق يعني ما كان جرافيكس، كان حريق يعني. حتى جابوا واحد مسؤول بس يولي على النار عشان كمان السيفتي، يعني نحن ما ننكتم بالدخان وكذا. فكان وقت التصوير كان صعب لأنه كان في نار حقيقية. المشاهد كانت بالنسبة لي صعبة إن أنا أحاول أنقذ البنات لما ضحت بروحها أبلة عفاف في الفيلم. فكلها كانت مشاهد مؤثرة صراحة وأنا قاعدة أديها. ومرة انبسطت إن الناس وصلتهم هذه المشاعر، وصلهم هذا الصدق. ولا ما كانوا جوني وقالوا لي يعني إحنا زعلنا إنه أبلة عفاف توفت وكذا. ومرة مبسوطة يعني إنه هذا الدور أثر عند ناس كثير. وهذا الشيء يحط علي مسؤولية إنه أنا لما أجي أقدم أدوار ثانية أحاول إن أنا أقدمها يا بنفس الأداء أو أعلى. Ну, наверное, когда ты отчасти что-то подобное проживал в своей жизни, сталкивался с этим, да, то есть у каждого из нас есть какая-то маленькая драма, у кого-то и не маленькая. Наверное, поэтому роль получилась реалистичной, вы на 100% вжились в этот образ, и люди это почувствовали вот до такой степени, что они были не готовы расставаться с вашей героиней. Представьте себе такую ситуацию. У вас есть два варианта. Нужно сделать выбор. Что вы выберете? Коммерческую роль, такую малоинтересную, но очень хороший гонорар. Очень хороший. Либо второй вариант. Маленький гонорар, не хочу говорить бесплатно, маленький. Но роль потрясающая, творческая, которая покажет, может быть, какие-то новые грани в вас, как актрисы, раскроет вас. У нас только два варианта. Что выберете? Коммерцию или искусство? قد مرة انحطيت بين هذه الخيارين، واخترت إنه أروح لفيلم القصة قوية والمخرج كمان شاطر وأثق فيه، لكن العائد كان يعني قليل مرة. بعد هذا الفيلم جاني عرض بقصة أوكي ضعيفة لكن العائد كان أكبر. فأنا دائما أفضل إن أنا أعمل قصص مهمة وما يهمني الفلوس، لأنه أدري لما الناس تشوف هذه القصة
راح تجيني عوائد يعني مادية من أشياء ثانية، سواء كانت من إعلانات، من برامج، من أفلام ثانية، مسلسلات ثانية، لأنهم شافوا قدرتي التمثيلية وإن أنا ممكن أسوي أدوار مختلفة. Мое уважение. والله أنا أشوف إن الفلوس شيء مرة رئيسي، لكن في البداياتي ما كنت مرة حريصة إنه أنا أجمع فلوس قد ما إني كنت حريصة إنه الناس تشوف أنا إيش أقدر أقدم وإيش السقف حقي فين ممكن يوصل. والفلوس أنا متأكدة إذا اشتغلت على موهبتي كويس الفلوس راح تجي يعني، بس دحين مستحيل أسوي شيء بدون فلوس. Окей, согласна. В России и во всем мире существует такое понятие, как хейт. Я думаю, что вы это слышали не раз. Если вы с этим столкнулись, то как вы это пережили и как это вообще проявлялось? في بداياتي الحمد لله إنه كنت لاقي دعم من أهلي، وفي وجهة نظري هذا أهم شيء صراحة لأي شخص حابب يبدأ بداية مختلفة أو إنه هو يشتغل في مجال مختلف، إنه يكونوا أهله داعمينه، هذا الأهم. أنا كنت ألاقي صعوبات لأنه كان شيء جديد إنه تكون في مثلا ممثلة، ما كانت زي ما قلت ما كانت مهنة جدية يعني، فكان في صعوبة في تقبل المجتمع، ولأنه شيء جديد، وعادة المجتمع أو أي شخص يخاف أو يتردد من أي شيء جديد، فهذه كانت الصعوبة بالنسبة لي. لكن الحمد لله يعني شوية مرة على مرة على مرة الحمد لله يعني صار التمثيل مهنة جدا مهمة عندنا، وكمان يعني أقدر إنه أنا أوصل صوت بلدي وقصص بلدي من خلال التمثيل. فالحمد لله يعني كان في صعوبات في البداية، لكن ما تتخيلي قد إيش كمية الدعم والحب اللي قاعدة ألاقيه من الناس، الحمد لله يعني. Ну, вы, безусловно, сильный человек, потому что это уже даже не хейт, а это именно такая историческая реалия. Вы не побоялись этого сделать, вы пошли за своей мечтой, и действительно это история про внутреннюю уверенность, про внутренний характер, про внутренний стержень, про ту самооценку, которую в вас заложили ваши родители. Это здорово. يا صحيح الحمد لله يعني هو شيء كان طبيعي في البداية، بس بحكم إني كنت صغيرة كان عمري يمكن 19-18 سنة، أي كلمة كانت ممكن تأثر بحكم العمر وبحكم إنه لسه يعني قدامي تجارب كثيرة لسه ما خضتها. فالحمد لله اليوم يعني لولا الصعوبات اللي أنا واجهتها في البداية ما كنت الشخص القوي اللي أنا اليوم عليه، وهذا شيء يعني أحمد ربي عليه الحمد لله. У вас почти 1 миллион подписчиков в Инстаграм, я посмотрела, подписалась на вас. Вы его сами ведете или это делает помощник? في السوشيال ميديا لا والله يعني أنا اللي ماسكتها، لكن طبعا في معايا فريق يساعدني فيها، يعني مثلا يختاروا لي الصور، يساعدوني في الكابشن. صناعة المحتوى بشكل عام في السوشيال ميديا يعني مرة ما هي سهلة، ويبغى لها تفرغ تام، وأنا يعني الأساس عندي هو التمثيل. ففي أوقات لما مثلا أكون بصور مشروع فيلم أو مسلسل بكون مشغولة يعني بأوقات مرة طويلة، يعني أقعد 12 ساعة أصور بشكل يومي، فما ألحق أصلاً أن أنا أمسك الجوال أو سناب شات أو إنستغرام. لكن في الأيام اللي بكون فاضية فيها لا، في عندي فريق بيساعدني في المحتوى، يعني يساعدوني مثلاً في إطلالاتي، ميك اب، شعر، تصوير. ففي أوقات في فريق بيهتم في هذا الشيء، وفي أوقات لا أنا يعني بنزل من عندي محتوى يعني. Как вы относитесь к съемкам в сериалах? Как вы их выбираете? Нравится ли вам в них сниматься? Видите ли вы в этом творчество и большое кино? أكيد يعني أنا الحمد لله عندي يعني عدة تجارب في الأفلام والمسلسلات، وكمان برضو في البرامج، يعني قدمت برضو برامج، كنت برضو MC في عدة مهرجانات يعني. فبالعكس أنا إنسانة مرة أحب أجرب، ودائما الشيء اللي أخاف منه هو أكثر شيء أحب أجربه، لأنه عمرك ما حتعرف إنه أنت شاطر في شيء ألين ما تجربه. فطبعا جربت هنا جربت هنا، يعني جربت في أماكن مرة كثيرة، وكمان أحب إن أنا أجرب أشياء برا العالم العربي، وما عندي مشكلة إن أنا مثلا أتعلم لغة جديدة عشان عمل، وقيد سويتها يعني إن شاء الله في عمل راح يرى النور قريبا. تعلمت لغة جديدة عشان الشخصية يعني تتكلم لغة مختلفة عن اللغة العربية. فبالعكس أي شيء جديد، أي شيء فيه تحدي لي، أي شيء حيطلعني بشكل مختلف لكن حقيقي، بالعكس أكون مرة متحمسة إن أنا أسويه. Раз уж мы заговорили про кинематограф, давайте обсудим планы на будущее. Наверняка они у вас есть, может быть, даже чем-то вы захотите поделиться. Вообще, у какого режиссера хотели бы сняться?
следующий шаг, да, куда пойдем? В Голливуд или, может быть, в Россию? В России много талантливых режиссеров. Есть уже что-то на примете? Кто-то? بالعكس يعني أنا منفتحة لكل الأفكار ولكل العروض. ما عندي صراحة يعني منتج معين أو شركة معينة اللي أتعامل معاها. يعني أحب أن أتعامل مع شركات مختلفة، مع أفكار مختلفة، قصص مختلفة، مخرجين مختلفين. ما أحب أن أنا أحكر نفسي يعني في منطقة معينة مع فريق معين أو مع شلة معينة. طبعا أنا دائما أشتغل مع فريقي، لكن في القصص من ناحية سينما، من ناحية مسلسلات، لا يعني بالعكس أحب إني أكون open، أحب أكون منفتحة لكل الخيارات اللي موجودة عندي. وطبعا لو جاني دور في هوليوود أكيد ما راح أمانع، بس أهم شيء إنه ما تكون في مثلا مشاهد يعني ضد عاداتنا وتقاليدنا، ومشاهد مثلا جريئة أنا ما أقدر إن أنا أسويها، يعني ما يعني أنا مبادئي ما تسمح لي. وحتى في السينما الروسية يعني ما عندي أي مشكلة إن أنا أتعلم روسي عشان ممكن أمثل، لكن ممكن في البداية لما حاجة أمثل واحدة مثلا ما هي روسية بتتكلم روسي، لكن إن أنا مثلا أمثل واحدة على طول بتتكلم روسي، على طول حيكون باين في الأكسنت إنه أنا مو أوريجينالي من روسيا يعني. ولا I would love to، بالعكس أحب إن أنا أجرب هذا الشيء ويشرفني، وفي يوم يعني إن شاء الله يوم ممكن أشتغل في السينما الروسية وأتكلم روسي. Я думаю, что акцент — это вообще не проблема, тем более, что в России с удовольствием принимают иностранных актеров. Вполне возможно, мы вас еще увидим и не один раз на российских экранах, как в сериалах, так и в большом кино. Тем более, что мы уже слышали, как вы говорите по-русски. Это фактически без акцента. اليوم تعلمت كلمة روسية جديدة اسمها برابكا. Пробка. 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 Так, а еще? Привет, как ваши дела? Это идеально. Это фактически без акцента. Я горжусь вами. Добро пожаловать в российский кинематограф. Можно даже без переводчика. Спасибо. Где бы вы хотели пожить еще? Какую страну выбрали бы для себя? صراحة كل ما أروح بلد أسافر لها يعني وأرجع للسعودية يعني أكون مرة ممتنة إنه أنا عايشة في السعودية الصراحة، يعني أنا مبسوطة. لكن ممكن بلد ثانية بعد السعودية ممكن أفضل إني أعيش فيها، أتوقع ممكن نيويورك. أيوة أنا أحس إنها شوي تشبه شخصيتي لأني مرة إنسانة عملية وأحب كل شيء بسرعة، عندي رتم مرة عالي وسريع، وحتى الرودنس والرشنس حقت المدينة ما تزعجني، فأحس إن أنا ممكن أعيش فيها وتعايش بسرعة مع الناس اللي عايشين فيها. Нью-Йорк, кстати, чем-то похож на Москву. Я не имею в виду здания, хотя в Москве тоже есть такие кварталы, но по вайбу, по настроению есть нечто схожее. Кстати, про Россию. Вы еще пока не были в нашей стране, не были в Москве. Во-первых, я вас приглашаю, пожалуйста, приезжайте. Мы уже с вами почти договорились и даже придумали культурную программу. Спасибо. Welcome. Спасибо. Какой вы представляете себе Россию? Какая она для вас? أنا سمعت إنه صراحة موسكو بلد مرة جميلة ومختلفة تماماً عن باقي العالم، لكن دائماً ما أعرف ليش انطباع عنها إنها دائماً باردة، وأنا إنسانة أصلاً بطبعي إنسانة برادة، يعني أبرد مرة بسرعة، فأخاف أروح هناك وأبرد مرة كثير. بس قالوا لي إنه في وقت في السنة الجو يكون فيها لطيف مرة والأجواء حلوة ومو ثلج زي ما الناس متعودة أنها هي تعرف عنها. Ну, насчет холода, честно, я сама мерзну и у вас здесь, в вашем чудесном городе. Видимо, мы будем мерзнуть вместе. Приезжайте весной. Начиная с мая месяца, я думаю, что будет хорошо. Но курточку с собой обязательно возьмите, на всякий случай. أنا مرة متحمسة صراحة إن أنا أزور موسكو لأول مرة، ومتأكدة إنها راح تعجبني، ومتأكدة إني راح أستمتع وأنبهر بمعالمها وجمالها وحتى بناسها. يعني أنا مرة مبسوطة يعني بالفريق الموجود هنا، وكمان بحضرتك. يعني أحس إن أنا راح أنبسط وراح أكتشف مدينة جديدة. Представим вас через 20 лет. Какая вы будете? واو 15-20, не обязательно так далеко. والله صراحة شوفي أنا أتمنى إني أكون جزء مؤثر في المجال الفني، وأكون يعني أعطي البنات اللي يدوبهم داخلين مجال التمثيل من خبرتي وثقافتي، خصوصاً إنه أنا يعني من الناس اللي مرة أؤمن إنه لو أنا تعلمت شيء جديد حرام إن أنا أخليه لنفسي. أنا تعلمت شيء جديد من واجبي إن أنا أعلم غيري، خصوصاً البنات الطموحات اللي داخلين مجال التمثيل. في كثير عندهم مواهب وطموح لكن ما عندهم الخبرة، فأكون مبسوطة إن أنا أعطيهم من خبرتي، وبعد 20 سنة أرجع أسأليني هذا السؤال إن شاء الله حجاوبك.
Конечно, встретимся. Обязательно, потому что я тоже не хочу оставлять свою профессию. Через 20 лет мне будет уже 60. Тоже буду заниматься творчеством. А в вас будет отражаться талант тех людей, которым вы это передадите. أنا متأكدة إنك حتكوني جدة جدا جميلة وبنتك حتكوني فخورة بيها إن شاء الله حتكوني كمان فخورة بأحفادك بإذن الله. Спасибо большое. Как вы проводите свободное время? Я понимаю, что его фактически, наверное, и не так много, может, его и нет вообще, учитывая, что такое количество съемок, светская жизнь, культурная жизнь. Но тем не менее, чем занимаетесь, что любите? صراحة وظيفة التمثيل يعني ما هي وظيفة روتينية ففي فترة تجيكي ضغط شغل وفي فترة تجيكي يعني ما يكون موسم تصوير يعني هذه الفترة أحب إني أنا مثلا أتعلم حاجة جديدة أحب أسافر أعشق السفر لأنه أنا أؤمن جدا للفنان وللممثل تحديدا إنه السفر يفتح آفاق جديدة في مخ البني آدم سواء كان فنان أو مو فنان وأنا طبيعتي كممثلة أحب إني أنا لما أروح بلدان جديدة أو دول جديدة أول شيء أعرف ثقافتهم أشوف طريقة كلام الناس أشوف شخصيات مختلفة أقابل عقول مختلفة فهذا الشيء يعني يفيدني أنا كممثلة وكمان يعني في شهر رمضان المبارك كمان إحنا يعني ما يكون عندنا تصوير فأقضيه كمان مع أهلي. Обучаетесь навыкам по актерству или еще что-то, или какое-то дополнительное образование, или какие-то курсы, или вообще все подряд? لا طبعا أجرب أشياء بعض الأحيان لها علاقة بمجالي وبعض الأحيان علاقتها مرة بعيدة عن التمثيل يعني في مرة حاولت إن أنا أتعلم لغة فرنسية بس كذا بتعلم لغة فرنسية في مرة حاولت إن أنا أصنع فخار وصنعت كوب القهوة حقي من الفخار يعني أحاول إن أنا أفتح آفاق جديدة في مخي أحاول إن أنا مثلا أتبع هوايات أستخدم فيها يدي أستخدم فيها التركيز أستخدم فيها طول البال أحاول دايما إنه يعني الصفات اللي فيني أو الطباع اللي فيني أحب أشوف إلى أي مدى ممكن توصل وهذا الشيء كلها مهما كانت بعيدة عن مجال التمثيل أو الفن بشكل عام بشكل أو بآخر يعود بالفائدة لي سواء في التصوير في السيت في الشخصيات كل شيء الواحد يعني يستفيد منه في حياته يعود له بالفائدة في مجال عمله وكمان يزيد الكرياتيفيتي في مخي. Если говорить про путешествия, больше пляжный отдых или активный? لا طبعا أفضل دائما أروح البحر والشاطئ يعني أحب حياة الشاطئ وكمان يعني أحب الفاين داين أحب المطاعم يعني دائما لما أجي أسافر أكون حريصة إنه أنا أجرب مطاعم مختلفة وطبعا أحب البحر والشاطئ ودي الحاجات الجبال مو مرة. Какая любимая кухня? صراحة على حسب بس لما أروح فاين داين أحب المطاعم الجابانيز التشاينيز مؤخرا صرت آكل رو فود الأكل الني بس بشكل عام في حياتي اليومية أنا أعشق الأكل الأمريكي يعني برجر أنا أعشق البرجر وبعض الأحيان بيتزا بس عندي برجر رقم 1. Я тоже люблю японскую кухню, китайскую в меньшей степени, японскую в большей. Очень нравится. Была в Токио в восторге. وصراحة برضو من البلدان اللي أبغى أروحها بفكر إن أنا أروح طوكيو يعني يقولوا إنها تجربة مختلفة لهذا البلد. В России тоже отмечают священный месяц Рамадан. А как вы его отмечаете вместе с семьей? Вы сказали, что стараетесь именно в этот период быть вместе. صراحة لأني أنا دايما يعني وقت الشغل أكون بعيدة عن البيت سواء أكون مسافرة في وقت يعني أوقات طويلة ما بلحق يعني أقعد مع أهلي كثير فرمضان هو الوقت المناسب إن أنا أجلس مع أهلي وهو كمان أكثر شهر يعني إحنا بنطبخ فيه في البيت بناكل أكل بيت ما بناكل برجر يعني دائما تكون عندنا الأكلات التقليدية فبالعكس يعني رمضان أحب أقضيه مع أهلي كمان طبعا يعني في العبادات وقيام الليل والصلاة وكذا. Саудовская Аравия является сейчас таким довольно популярным туристическим направлением. Русские туристы с удовольствием к вам ездят, особенно популярные такие курорты, как Аляуля. Некоторые говорят Аль-Ула, но я знаю, что правильно Аляуля. Алюля. Алюля, Алюля. Вот, все. Теперь вы меня поправили, я сказала верно. Чего бы вы пожелали нашим российским туристам? أنا ممكن أقول كلام كثير صراحة على العلا وعلى منتجعات البحر الأحمر صراحة يعني تجربة مختلفة تماماً
كل بلد في السعودية، يعني ما أقول لهم بس يجوا العلا ولا البحر الأحمر، لازم يجوا يشوفوا عندنا الجبال الخضراء في عسير، ويجوا يشوفوا عندنا جدة، ويشوفوا كمان مدينة الرياض، ويشوفوا كمان منطقة الشرقية. كل منطقة في السعودية كأنها دولة لحالها، كأنها مدينة، يعني عالم ثاني صراحة. وأنا مرة مبسوطة صراحة إنه عندنا كل هذه المميزات في المملكة العربية السعودية. كمان يعني حتى منتجعات البحر الأحمر، يعني أنا برضو متحمسة إن أنا أزورها. فتح كم منتجع، وإن شاء الله يعني في المستقبل حيفتح منتجعات أكثر. أوعد الناس اللي حتجي للسعودية إنهم هيعيشوا تجربة استثنائية ما راح يلاقوا لها مثيل في أي مكان في العالم، سواء كانت من طبيعة أو حتى من حفاوة أهل البلد. Это наше первое интервью на канале Лорен Арабия. И я хочу вам сказать слова благодарности, потому что вы наш первый гость. И для меня большое счастье брать интервью именно у вас, потому что вы яркая, сильная, потрясающая личность, ну и, конечно же, звезда. Поэтому спасибо большое. شرف لي صراحة إني كنت أول ضيف عربية في لارين أرابيا، وإن شاء الله الجاي بيكون أجمل. وأتمنى إنه الناس، يعني المشاهدين، استمتعوا باللقاء وتحمسوا إنهم هم مثلا يزوروا السعودية أكثر ويتعرفوا على ثقافتنا أكثر، لأنه عندنا الكثير إنه إحنا نقدمه. يعطيك العافية أنستيشيا، صراحة كنتي محاورة رائعة. حبيت الكيمياء اللي بيننا، ما حسيت إنه في حاجز اللغة، لأنه سبحان الله حماسك وصلني ومحبتك وصلتني، وروحك جميلة كمان لمستني. صراحة الشرف لي أن أنا كنت أول ضيفة عربية في لارين أرابيا، وإن شاء الله القادم بيكون أجمل بإذن الله. وأحب أقول لكل المشاهدين والمتابعين أنهم وصلوا لآخر اللقاء. Спасибо. Хария Абулябян была сегодня на канале Лорен Арабия. Меня зовут Анастасия Гончарова. Не забудьте подписаться на нас, поставить колокольчик и оставить свои комментарии. Для нас это очень важно.